مالك خير میرا مالک خیر جا سوچا لے جڑی سوچ دھیان دے کم آوے تو بندے کو انسان بنا انسان انسان دے کم آوے ارمان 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 ہوے ارمان کم آوے بس تارک ایہو جہی جان ہوے جیڑی جان جہان دے کم آوے بس تارک ایہو جہی جان ہوے جیڑی جان جہان دے کم آوے یا رسول اللہ یا حبیب اللہ یا کریم اللہ ایک مائل ہم آقا دے روزے تے جلے ہوئے نے تے نکھیڑا تھیں تے نا انہیں ہر کو یاد ہو لجپال دی جا بدے پن دے ہن کوئی سر کو جھکا کے ہن پن دے تے کوئی نال نگاہ بدے پن دے کئی لسکیاں کر کر ہن پن دے کوئی جھن جھن سا بدے پن دے ہن مو دا شوکت کیا حال دیوان ہن وقت دے شاوت دے پن دے ہن دل ربا سیدہ دل ربا سیدہ سونا مکھڑا دکھا دل ربا سیدہ دل ربا سیدہ سونا مکھڑا دکھا دیکھا مکھڑا تیرا شکلا ہی راسا میں بھاویں منہ نہ دیویں بھاویں منہ نہ دیویں تولا کنڈ بھاویں بھاویں منہ نہ دیویں تا ولا کنڈ بھاویں تیری ہی کنڈ تو جندڑی گھومئی راسا میں دل روبا سیدا دل روبا سیدا سونا مکھڑا لکھا دیکھا مکھڑا تیرا سکلا ہی راسا میں بھاویں منہ نہ دیویں وچتا کھاتے زندگی گزر دی ہم سرمایا کہیں بھائی بھائی ماں ہی مدینے بنیا بکھی دلڑی جو ہے چکریا وچتا کھاتے زندگی گزر دی ہم پر بھنی پونج ہم زور بھر دی ہم پر بھنی پونج ہم زور بھر دی رہی ہم اڑ گیا ساتھ میں بھی اڑ گیا ساتھ میں بھی ولر دی رہی ہم اڑ گیا ساتھ میں بھی ولر دی رہی ہم لے ویچا پر خدا کھول کے آئی راسا میں دل ربا سیدا سونا مکھڑا لکھا دل ربا سیدا سونا مکھڑا لکھا دیکھا مکھڑا تیرا شکلا ہی راسا میں بھاویں منہ نہ دیویں میری قسمت دی بازی ہری تے سنی میری قسمت دی بازی ہری تے سنی میری سن سی جو کون مہا بے گری میری سن سی جو کون مہا بے گری لکھاں کالیاں ترائیں لکھاں کالیاں ترائن وے جندی تائیں سنی لکھاں کالیاں ترائن جندی تائیں سنی میری سن سو نہ سن سو
سن وائی راسا میں دل روبا سیدا دل روبا سیدا سونا مکھڑا لکھا لکھا مکھڑا تیرا سکھ لائی راسا میں دل روبا سیدا جنہیں جایا سنیاتا کھرے رہ گئے جنہیں جایا سنیاتا کھرے رہ گئے کئی بھولے تے کملے چرے رہ گئے کئی بھولے تے کملے چرے رہ گئے جنہیں سمجھا پریں او پریں رہ گئے جنہیں سمجھا پریں او پریں رہ گئے کرے رب نہ پریں تانی بھائی راسا میں دل روبا سیادہ دل روبا سیادہ سونا مکھڑا لکھا دل روبا سیادا سونا مکھڑا لکھا لکھا مکھڑا تیرا سکلا ہائی راسا میں بھامے مونا دیں تولا کڑ بھامے تیری ہی کڑ تو جندلی گھومائی راسا میں دل روبا سیادا سبحان اللہ حضرت محترم کیونکہ ساڑھے بزرگ چچا اللہ بس صاحب اور بھائی عمر صاحب انہیں بھائی خدا بس صاحب دے میرے ذمہ یہ ہو لے کہ ٹائم دے بالکل خیال کرنے پڑھا انہیں سارے سجڑا کو ہیں سبحان اللہ بعد اسا یہ نوکری حضور دے ملا دی اسا رال ملتے کرنے دے بیٹھے ہیں اللہ تعالیٰ سارے دا آونا باہونا اپنی بارگاہ دے اندر قبول و مقبول فرماوے ساڑھے مہمان سنا خان سنا خان رسول